هيدا لبنان بالأحرى هيك كان بحر وجبل وديان والناس من قلبها بتزرع عايشين بكل أمان للرب بتركع وتربوا عالإيمان تراثنا غير كل البلدان بيقصدونا من وين ما كان لبنان الأخضر بالأرز مليان عمر الزمان Nous à la pollution, nous sommes les seuls à défendre la nature, à bâtir notre futur. Le Liban marine dans la pollution, mais moi, je dis non. Je dis non aux pluies acides, je dis non aux déforestations, je dis non aux hommes à rôle qui s'en foutent de l'extinction. Je dis non à ce monde de consommation, on piétine nos plages. Dans nos forêts, on fait ravage. Et après la destruction, après avoir pris plus que notre ration, nous quittons notre patrie. Nous disons qu'il n'y avait rien, mais le fait d'être parti n'était pas vain. Et nous, quand les mises Besançon, nous avons commencé à nous faire des petites qui sont à la madrasse. Et nous avons commencé avec le pays de la اسمي بولو الشديق انا موظف بلدية فتحة بوظيفة كاتب شو مشاريعكم كبلدية كرمال حل مشكلة التلوث ببلدتنا؟ هلا بالنسبة لحل مشكلة التلوث عنا بضيعتنا نحن بالاجمال ما عنا اشياء ملوثة كثير النفايات عم تنلم بطريقة دورية على طول في المتابعة من قبل الشركة اللي بتجمع النفايات وشعنا العمال اليومية كل يوم على تواصل كل يوم بلم النفايات وكل شيء موجود أو بيأثر وعدم حرق العشب وأي شيء تاني اللي بيلوث للبيئة كمان عم نحافظ عليها نحن كانت الفكرة عندنا كبلدية المعايصرة إنه نحن نفرز ونستفيد كبلدية ونفيد المواطنين بنفس الوقت والفضلات نحن نلاقي لهم مكان بأحد أملاك البلدية ونطمرهم ولكن بما انه في شركه هي عم تقوم بهالموضوع هلا وهذا الشيء مؤقت يعني هاي الشركه اللي عم تنفذ هذا المشروع هلا يعتبر مشروع مؤقت ما في مناخ حلو ما في يعني في تلوث في بيروت في زباله في كذا في تلوث في بيروت في امراض كثيره بتعمل امراض كثيره طيب انت كحدا عنده محطه بنزين شو بتحس انه بنزيناتك بيساهموا بالبيئه ايجابيا او سلبيا؟ أنا إيجابياً لأنه أنا من ترومبة المترو هي من أهم ترومبات بلبنان بالعالم وبيجيبوا بضاعة منيحة بتتبخر مزبوط يعني ما بتعطي دخنة أو بتعطي شيء أو كذا يعني أنا عم زيد بتلوث النظر بتلوث البيئة كنظرياً يعني إذا أنا بدي أشوف زبالة مكومة على الطرقات ودراميل زبالة مليانة أنا عم زيد هيدي الكمية إذا أنا بدي أحكي عن الريحة إذا بتشوفوا ببيروت شو صاير من الروائح البشعة وبيجونة يعني مكب برج حمود عم بيطلع ريحته عجونة أنا عم كون كمان عم ساهم بالتلوث اللي عم شمه عم ساهم فيه كل واحد بيقول أنا شو رح تعمل منيح وإذا كبيت يعني هيدي شغلة عم ساهم بتلوث النظر بتلوث البيئة بتلوث الشم وبعدين عم يعني الأمراض بكفي الأمراض مساء الخير أهلا وسهلا فيك أمين أنا اليوم جاي أطرح عليك موضوع فرز النفايات وبدي أسألك نحن عنا بالضيعة كيف بناخد الزبالة؟ أول شيء بدي أهنيك على يعني فكرتك وعلى شجاعتك وعلى طرحك الموضوع البلدي لأنه هو طرح المناسب لأن طرح هيك المواضيع اللي بتخص الضيعة كلها فبنهنيك وإن شاء الله نقدر نحن وياك كمان نخلي هالموضوع يتفاعل أكثر ونطور أكثر. بالنسبة لحشوش حالياً نحن ماشيين بالنظام اللي ماشي فيه المنطقة كلها اللي هي النظام التقليدي يعني اللي هو يعني في شركة بتلم الزبالة اسمها رامكو وبتاخذها وللأسف عم بيحطوا بمطارح ما عم بيعالجوها مثل ما بدها تتعالج عم تنكب بمكبات
بالمبدا المفروض يكونوا عم يفرزوها ويعملوا لها معالجه، بس بالحقيقه ما بعرف شو قديش مدى هالشيء عم يصير، هالشيء عم سمعوه اكيد بالاعلام. هذا موضوع بيتعلق اكثر بسياسه البلد ككل، يعني هو المفروض الموضوع يتعالج على صعيد الدوله، انما ما بيمنع كمان البلديات تفكر بحلول بديله. هلا نحن كيحشوش فاذا ماشيين بهذا النظام اللي هو التقليدي اذا بدك، بس منفتحين لكل الافكار وحابين نبلش بافكار جديده. شو عندك شي فكره خبرنا؟ انا صراحه في شاب بجمل نامت المستوعبات بيكونوا هن اربع او خمس مستوعبات، هن واحد للبلاستيك، واحد للتنك، واحد للورق والكرتون، واحد للازاز، واحد لكياس سوبر ماركت اللي بنجيبهم بس نشتري الغراض، وكلفتهم هي 100 دولار بالشهر بيطلعوا بفضيهم مرتين، هن بياخذوهم وبيعملوا فيهم اشياء منيحه. بيعملوا ريسيكلاج. صح. بيعملوا اعاده تدوير. بس بدي اسالك شو الطريقه اللي بدنا نعملها كرمال الناس يلتزموا بالمشروع؟ فكرتك كثير حلوه وهذا الشيء لازم نبلش نشتغل عليه. بيحشوش هلا هذا الشغل بده يصير اول شيء في توعيه، نعمل اول شيء حمله توعيه، عملناها فتره صغيره وقت صار في ازمه النفايات من شيء ثلاث سنين بس ما فيها، وزعنا مناشير وحطينا شوية داعيات بس، ونعمل بعض اللقاءات على صعيد الضيعه، انما ما تكفت لانه وقت انحلت المشكله، بس لازم نرجع نبلش بهالفكره، فكره كثير منيحه. لازم نعمل لقاءات بالضيعه نوعي الناس على افاده الموضوع، لان الفيسبوك لا شو هالشيء؟ لا هذا الشيء بفيد البيئه، بفيدنا نحن كمجتمع فكري، بفيد العالم وبفيد لاعاده التدوير اللي عم تستفزك من زبالتك تعمل فيها شيء ثاني. يعني الزباله عم تكب اذا جمعت البلاستيك كله محور واحد، فكرة تعود دوره وتعمل منه بلاستيك جديد. الكرتون فيك تستعمله لغير شيء. الازاز كمان بينعمل منه ازاز جديد، فهذا الشيء بالعكس يعني عم يعمل شيء افاده للعالم. فينا نحن نساعدكم انا ورفقاتي تنعمل حملات توعية بالضيعة تيصيروا يتعلموا الناس كيف يفرزوا؟ أكيد أكيد فيكم تساعدونا كثير مش شوي، لأنه أنتم الشباب الصغار إذا بدك، لأنه بيصيروا يحسوا أهلهم ويحسوا خلوا الناس تحس بهالمسؤولية هيدي. فيكم تساعدونا كثير طرق، فيكم تعملوا ليفلات صغار تطبعوهم توزعوهم بين الكنيسة على الطريق، فيكم تعملوا زيارات بالبيوت حتى تروح مثلا تعملوا كل جمعة هاي كل جمعة كذا تفوتوا على البيوت تدقوا على البيت تقولوا نحن هيدي فوائد الفرز اتسترا، هي شغلة كثير مهمة. يعني بالعكس انتم فيكم تلعبوا دور كثير مهم بهالموضوع، وهذا الشيء بدنا اياه لأن نحن بلدية لوحدها ما فيها تعمل هالشيء، يعني اليوم بدها تتكل على المجتمع المدني أهل الضيعة. ونحن قدها. ونحن متكفين عليك. وهيك بلشنا الشغل على الأرض.
pollution, ce n'est pas bon. Il faut tous faire attention. Un peu moins de détritus pour se dégager la vue. Elles sont plus jolies les rues, toutes propres qu'il les feux. Quand les déchets sont triés, on peut tous les recycler. La terre sera ainsi préservée. On pourra toujours y danser. La pollution, ce n'est pas bon. Il faut tous faire attention. La pollution, ce n'est pas bon. Il faut tous faire attention. La pollution, ce n'est pas bon. Il faut tous faire attention. La pollution, ce n'est pas bon. Il faut tous faire attention. نحن جايين نعمل كومبوستر لكل القصص اللي بتطلع مني في المطبخ الاكل نكبهم فيه. اهلا وسهلا بكم. يعطيك العافيه. يلا سويفي هنا. هون اذا بديك لانه نحن حقصف هيني هون وقريب علي اذا بدي انزل كب يعني. تفضل. ما بنحبوا لحق الدجاج مثلا مثل قشر ليمون او محامض او بصل وهيك فيك ترجعوا تحطوهم هون وتضلوا تسقيهم وترجعوا تطميهم بالتراب فوقهم وهيك مع الوقت بيروحوا هيك بنكون خففنا كثير من التراب. خير اوكي هي فكره حلوه كثير واحسن بكثير بتخفف من البيوت كثير منها. يعطيكم العافيه. وهون ما نتعلم كيف نفرز النفايات كل واحدة على حال. البلاستيك بنفرزه لحال والألومنيوم والفار الحديد كمان لحالهم الكليتين والوراء كمان لحالهم وزي الشيء للأزل هيك بنكون نحن كتير خففنا كمان على التلوث وكل شيء نعمله لحال. بونجور سابا يا اهلين شكلك شكلك كثير بتحب الطبيعة. اي الطبيعة امنا وام الكل مين ما بحبها. بتحبوا ساعدكم بشي؟ بدك تعلمي عن الكومبوستاج؟ كومبوستاج؟ انا عندي شيء احلى من الكومبوستاج وطبيعي 100%. تعوا معي لفرجيكم. عندي احلى قنة دجاج. هيدا قنة دجاج بستعمل السواد تبعه تحت حطه بالطبيعة مواد طبيعية كثير. واو فكرة حلوة. Alors, on peut inviter les villageois à recycler leurs déchets alimentaires en nourrissant les poules pondeuses d'un poulailler. Alors les poules se nourrissent, pondent et produisent de l'engrais. Une poule peut recycler 150 kg de déchets alimentaires par an.
بتحبكم. إذا بتحب مدام جنين مع الفريق الأخضر ومدام سيدة مع الفريق الأزرق، رح نشوف مين رح يلحق أسرع يفرض الزبالة محله الصحيح. Dans la nature ou une journée à la plage. Dans les deux cas, on a besoin d'assiettes pour manger. Il est préférable d'utiliser des assiettes en blé que des assiettes en plastique qui sont comestibles.
sont des fourchettes et des couteaux biodégradables. Pendant 30 jours, ils peuvent être biodégradés dans la nature. Bonjour à tous, je vais vous présenter aujourd'hui le traitement des eaux usées qui se trouvent dans les égouts. Tout d'abord, nous allons vous montrer le passage. Voici l'eau des égouts polluée. La première étape, elle est envoyée aux centrales de traitement, puis des centrales de traitement au réservoir où elle est purifiée. Ensuite, l'eau est renvoyée à la ville pour qu'elle soit bue. J'espère que nous ayons des centrales de traitement et des réservoirs pour pouvoir réutiliser l'eau des égouts pollués. Une nature à respecter. Bonjour, la planète est confrontée à une crise environnementale. Cette crise cause déjà aujourd'hui beaucoup de souffrance et risque d'aboutir à l'extinction de notre espèce Terre. Les problèmes que nous faisons face aujourd'hui sont les suivants. Pollution de l'air, l'érosion du sol, l'extinction des espèces. Et je passe la parole. La beauté qui sauvera le monde, c'est le respect de la nature. La générosité, le partage et la compassion. Toutes ces valeurs amènent à une énergie fabuleuse. C'est la relation entre l'homme et la nature. L'amour pour toutes les créatures vivantes, c'est le plus noble attribut de l'homme. Il n'y a pas de passagers sur Terre. Ils sont tous membres de l'équipage. Le monde naturel est la plus grande source de beauté et la plus grande source d'intérêt. Elle est belle et généreuse et possède le secret du bonheur. Elle rend la vie digne d'être vécue. Mieux vaut plante le changement par la main. On a un corps où on n'a pas gardé le sud, lui, la vie. Ensemble, luttons contre la pollution. Nette amélioration très sensible. Vivons en harmonie avec toutes les créatures. Il existe un monde meilleur. Respectons les valeurs. On apprend en faisant, pas en parlant. N'attendons pas que les événements arrivent. Écologistes, c'est être altruiste. Menons tous une vie meilleure. Ensemble, nous sommes nos forces. Nous sommes tous responsables. Planète Terre, pour faire un avenir meilleur, laissons la nature stable. Nous détruisons, nous polluons, tous ensemble pour la planète. Environnement, c'est important. Trions, c'est amusant. Ensemble, sauvons la Terre. Et le plus grand risque, c'est de rester immobile. Non à la pollution. Non au déboisement et aux ordures. Non aux carrières en lidissant nos montagnes.